سلام، من کاظم ہوت، لوٹاں مرچی شما را ببراں یک وشیں جاگہے بلوچستان توکا۔ گڑا گوں مارا ہور بیتاں کہ شمارا اے جاگہ پیش بداریں۔ اے جاگہ ءِ نام انگوری تنک کہ اے کوہ ءِ توک انت۔ اے ہم مئے ہمراہ آں کہ ایش نام آقای عماد معروف بہ شاہ بلوچ، آقای دودا معروف بہ روباہ مکار و اے ہم عزیر۔ ایشانگا نام نے، ایش واسطہ دیمترا نامی بندیں انشاءاللہ۔ گڑا بریں بچاریں اور بگندیں اے جاگہ ءَ۔ I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. کوہ ءِ توکا اولی چیزے کہ تو باید ہیالداری بہ بے، ورگ ایں۔ وشترے کجام وشترے؟ شاب؟ چٹنی۔ درد ہو، مرگ ہو۔ اے ٹیم ءَ من اے واسطہ زار گپتگاں کہ اے سئیں کہ قرار بیتہ ساعت 6 ءَ منی کرا بیایاں، ساعت 10 ءَ اتکگاں۔ جلدی چھتی وسائل لڈ، وسائل لڈ، وسائل۔ تو وسائل لڈ اش تو کہ برو رندا شما پیسے کن۔ چہ من ترا چیزے بگوشاں نا؟ ہاں۔ داؤد جان نہ ششتا اتکا۔ واللہ جان نہ ششتا، جست کن۔ دوشی، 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 دوشی عزیرا گوشتی کہ منی چوک نہ واپسگیں۔ و پدا صوبی جان یا نہ ششتا انچو اتکا۔ تو چی عزیر؟ انہیں ما عماد مخالف۔ اچکا کوہ ایں۔ شکیل شما ئے؟ اگاں ما رستیں جکی گورا، جکی گورا ہما بچک کہ گوں مارا ہماہنگی کتگ تے کہ مئے راہ پیش داروک بہ بیاں، اودا مئے منتظر تاں۔ ایشی نام آقای، نام شاموش۔ ہاں، شکیل بارام۔ ایشی نام یاسر بارام۔ ایشی نام قدیر بارام۔ اے سئیں قرار ایں کہ مارا اے جاگہ ءَ بہ براں اور مئے راہ ءِ پیش داروک۔ مئے مسیر کجا کجا؟ آن ما مریں اودارا۔ خب۔ اودارا چیر کپیں گیلان ڈن ءَ چون کچکا رئیں بندا۔ بندی مزنیں لک دیگ لوٹی نام نی بگابند۔ اودا سر میں رسیں کوسر کلگا۔ شپا ہمودا داریں، روچا پدا رئیں تفریحی جاگہے انگور تنک گوشنتی۔ اودا دیدن کنیں، عکس مکس، فوٹوگرافی، بیگاہ پدا کائیں در۔ ہم وتی ماشین ءَ ایر کنیں، نی گڑا گوں اے ماشین ءَ باید برو۔ آمادہ؟ چہ براتا گوشگاں بلی یاد بہ بنا، شیر رنگا چہ روباہ رنگا ورگے، چہ نام روباہ مکار۔ ہیلگر۔ ہیلگر، چہ نام شوم 16۔ تئی نام؟ شاہ بلوچ۔ چو جلدی؟ تو روگا گڑا؟ وش نا؟ پدا ڈیک ور انشاءاللہ۔ اچھا کہ اول تو چی ماشین جگہ استے؟ ادا اوکیں برابریں انگا زیارت ہم اوکیں، یہ اداریں۔ یہ ادار؟ ادار گھر کے ہوتا۔ ادار گھر، ہاں؟ ادار گھر۔ ہمیشہ آپ؟ ادا ہمیشہ۔ خشک سالی مزنیں نا نہ کٹتا۔ ماشاءاللہ۔ یکی اگر ادا، یکی جکی گوران زیارت کر گوشنت، یہ دوئیں آپ بے نہ کٹتا۔ چشمے کہ ہمیشہ آپ است۔ یہ سد سازی بے مہندسی یعنی بیتگاں۔ کلن مئے زیست بوم خراب کتا۔ ادا چہ تلاراں آکر رنی چا کلن آکیں۔ آکیں۔ نباید چو بیتیں۔ ہچ درد نہ وراں۔ ہچ، ہچ۔ فقط مئے زیست بوم خراب کتا۔ اے سد۔ چی میزان پوشش، یعنی درچکانی گیش بیگ، نہ، چی گوشنتی؟ ہمی گوشنتی، ہمی کہ درچک باز انت۔ چہ مئے ملک اچ ادا گیشتریں، منی خیال۔ ہاں شکیل، ادا درچک مئے ملک اچ گیشتریں کہ نا؟ بلے ادا گیشتر گز و کنر انت۔ ہاں۔ یعنی کم دیگہ جاگہ در کپی۔ او۔ یہ پوشی گیاہی پوشی کوہستانی مثلاً رودخانہ کلاً فرق کن با کل بلوچستان ء گتا فرق کن۔ ادے؟ یہ مئے منطقہ سرباز۔ تا جکور، دہستان جکور بخصوص، دہستان جکور فرق کن۔ بینگی؟ بینگ۔ مخلص بینگ۔ اے شیپی کہ ما روگا ایں مسیر مئے۔ آ کوہے کہ ما لوٹیں سر بکپیں۔ و اے ہم بچک کہ اودا نشتگاں۔ اے ہم دوزاں کہ اتکا بینگی رندا۔ ہاں، ملا وت پیداکیں بینگا پیش بداری۔ ہاں۔ پارٹی دا پٹگا بیتا۔ کجے؟ دیر مکنے۔ بس دگہ مولا کہ بینگی چیر داتا، دو سئے ڈوک پشتا داتگی۔ و دودا گوشی بھائی بینگا مان نے، ایشیا مگر، کسانے بینگی۔ دودا ہما رنگا کہ چیزی گندی و ہوش و عقل چہ سرا چہ رو، چو چاروک تینا، چو ہچ بے گپ بے چی، چو شونک شونک ڈوکی چست کو، بینگ گڈی پنے شروع۔ نی بری بینگ دا اوشتی مولا واسطے نہ اوشتی۔ بہرحال، بینگا چیزی مان نیست۔ ما بینگ نہ وا۔ عزیر، عزیر، نہ، عزیر نہ۔ دودا، ترا مولا یک روچی گرا ملے، ترا مولا بینگ شورینتا۔ ترا روچ مرچاں ترا مولا ترا بددعائی دے گے۔ آ دگہ جالبیں چیزے کہ اے ملک ءَ، اے ملک ءَ آپ سک باز گیشتر است چہ مئے ملک ءَ چہ۔ ہر جاگہ روے، چشیں آپے گندے۔ آپ پدا ہچ دیاں۔ ہاں، ہچ دیاں واقعی۔ شکیل۔ تو کئی زانے چینی رنگا نہ، افریقی رنگا ہے۔ سانا یا اولی۔ مارا پرنچو۔ اتنگا او پتنگا۔ شما مردم ٹینڈر۔ کوڈے۔ رمضان جا کجا؟ واہ ڑے واہ۔ من تو دوست عکس گرم۔ یہ ڈوک موکے روپتگن چوی دا پسماس وپتگانا۔ پس کویاں چوی وارڈ چینی۔ ہمیں حساب چوی قدیم۔ ہاں، ڈوک روپتگاں۔ روپتگاں، کمی کمی تو واپس ہم۔ انی دیر ہے پس۔ برنامہ کہ کوہ سر ما روگی۔ تو کوہ آ کپ مارا ایر کپگیں جالا۔ کہ ہاں، لوکیشن کہ ما لوٹیں، اے کوہ پشت۔ لیمپو۔ ایشی یک درچکے کوہ توکا کہ ایشی ءَ دیراں، ارے درچکے نہیں، گیاہے۔ یکے شے زیرن تو نارشتی اڈ کنن۔ ورگی؟ لیمپو؟ لیمپو۔ ارے آپ ہی ہو۔ ہم نشہ سی وریں، ورگی چیزی وریں۔ بس اوکے، تجزیہ کنیں؟ ہاں۔ تجزیہ کنیں۔ تجزیہ، تجزیہ۔ تجزیہ کنیں۔ آپ ما کہ تو نہ کہ مردم پہ وہاں ہوندا، سے کجا ہم آپ؟ یا پمیشی دستے؟ اچکا؟ یکے شے، میں شما شی واسطہ۔ یکے شے۔ سپرا اڈ کنگی پارٹی۔ دافن چی کاٹ دی اڈ کوئی میں سسٹم ہے وہ۔ آماده؟ صبر، صبر، صبر۔ سه، دو، یک۔ اے کاغذ شودگ نہ لوٹی۔ کاظم ءَ چوک تو شودگ نہ لوٹی۔ انگا انگا یا مرلے تو نے برنے۔ ایشی ساختہ چارے۔ چو لائے لائے ہیں۔ یا لائے ڈوک۔ دگہ لائے شیر۔ یہ ساچو۔ یہ شیر کہ چو وائل ہے۔ وائل ڈوک کہ چو موہر ہے۔ پدا ہم شیر کہ وائل ہے۔ تقریباً 20 سال، 15 سال پیش۔ 20 سال پیش ماشین اتکا۔ آئیدا نامو یہ کتگن ماشین مسیر یہ بیتا۔ آنگو چہ ہرانی سرا نا آرتگے ادا۔ ادا پدا ماشین سرا نائے برتگا۔ انی مسیر کن خراب بیتا۔ مسیر کہ مات کے۔ ہاں۔ اچھا، اودی ما شیپ توکا اتکیں کلن۔ نی گڑا بعد ارتفاع بگریں۔ نی مسیری کہ رویں، ہمیشہ برزگیں۔ ادا کہ ما روگا ایں، انی ما کوہ سرا نہ ریں۔ ما دمکا چہ ریں برزا، ما کس کے۔ آ دمکا چہ ریں برزا و کوہ آ کپا ریں۔ اچھا، یہ کوہ ظاہر ہے، پر کسانے والے۔ روگا مزن نہیں آیا کمبلا۔ دفتر ڈیکتا۔ اشترے جنک گوازینتا۔ اشتر؟ ہاں۔ آہاں، یہ مسیر کہ ما روگا این دست سٹ کتا۔ ہاں، نا؟ کلگ مطلب؟ کلگ این ڈگار آبادی۔ اے منظور یہ مسیر ہے چا؟ یہ مسیر ہے کہ کلن وہ دستا اڈے کتا۔ آو۔ آ، راست کے؟ آو۔ او دیر ظاہری او پیڑ بات چینی ہم گیم۔ آ، راست کے؟ بالاس کے چین۔ او دیری نا، ہاں۔ شی، شی، شی۔ گوشی بانگ۔ یہ پکا بانگ ہے؟ ہاں، دستے گوڑے رنگا جو چست کور۔ نوری میرے۔ ماده احتیاط زای؟ توهم زای؟ توهم زای۔ اینگو ما اتکگیں۔ اے واجہ عکس گرگ آیا۔ و اینگو قرارے ما برو ہیں۔ یہ درخت بکن تی واسطہ چشے کتگاں؟ ہاں۔ چی مزنیں مردم بیتگاں۔ انچو وتی دستے کشتا۔ او۔ مثلا دگہ مردم وت فال نیک گرگ وتی پنجگے ہم دکتا۔ یہ علامت چے چا؟ ایشی کشتا چوی چوی سید گران ڈیک وہاں آ۔ یہ قدیمی ہے؟ او۔ سک قدیمی ہے، بلے چوی قدیمی ہے۔ ہاں۔ درنجن ہے، سک قدیمی ہے، درنجن والا تی۔ دیر نے۔ اے دی ہم یک چی ہم یک ہم تچکا۔ یکیں سبب۔ کلات یا او سائیڈا۔ او۔ سنگ چینی چوی یک کہ ما قدیما چاکر گوارا ما چوی بلوچی جنگ سب ما شاہ دوران بیتی ہمشی رندا بیتی ہم۔ چی خانوادہ پا آرتا ما کلات سرا۔ کوہ سرا مطلب کلات اڈ کتا، چو دفاع واسطہ جنگ داتا۔ انی کلات کے مشورہ ہے نا رے؟ رے، مسیر تو کے؟ آو۔ بس چل۔ رے، ما سائیڈ کوہ سرا چون پیش دارم۔ بچہ کہ دار جم کنگا کہ گوشنتے آ جائے کہ مارے دار کم ہے۔ شپ ہم کہ معلوم ہے سرد بھی۔ ورتا تونے بعد دار جم بکنے چونے۔ شدی منا۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، پورا سنگ چین بیتگ انت۔ سنگ چین از طبیعت۔ اچھا، ٹھیک، ہاں۔ ٹٹ دا چیک۔ یقیناً واڑے بیتا، پلے بیتا پسانے۔ دور تا دور ء سرکشی بیتا۔ سنگتاں، انچو کہ شما چاروک تے مئے گروپ بالاخرہ با چچو ساعت ء پیادہ رو قدم جنگ ء رسی بہ ہما جاگاہے کہ قرار شپ ء اودا بداری۔ کوسر کلک، آ جاگہ ء نام ء کوسر کلک کہ اودا کماش ء چنچو سال ء ہمودا زندگی کنگ ء، پس و پسی ہستیں، مالدار ء۔ نی مئے قرارے کہ شپا ہمدا بدار۔ اے جاگہ ء نام ء کوسر کلک۔ تو ایشیں کہ ادا ڈوک داتگش، پشتا آکی مچیں کہ ہاکاں آپ مبا۔ نی مچ کشتا۔ ہو؟ یہ سندات داتگن، نی آک آرتگن، اورا گورتا آپ ملک۔ ہاں، وت اتکیں آک۔ ہاں۔ سندات بند ہے نا، آپ اور گوری ملک جام بھی اڈ بھی۔ ہاں، ہاں۔ ادا لکھ داتی سرا آمدا ناچنگا، ناچنگا ورگا، شپانک آتکا دیتگی۔ دیتی شپانک تتکا یہ کوہ چدن لکھ داتگی شتا۔ خرس ہمے دستے؟ خرسا۔ دیگه چی چی حیوان؟ خرسان، خرسے گو پلنگ زیستگاه اصلی ہمشی ہمدا۔ یہ سیکو نہ کار کتا؟ ہائے۔ اگر ڈوک نے پیر میں بھی، ہاں۔ کلا ہمشی چوڑی ٹونٹ لیتی نہیں تھی۔ زاک مکن۔ ہاں۔ او، کجام تیزے؟ بچہ پریشان ده، دوار چی؟ دوار ہمیں جگہ پس مس کایاں مغربا چراگاہ چ کایاں ہمدا۔ اور وتی واپسک جاگہ کڈوکیش یا بندن، یہ جاگہ گوشن دوار۔ اشم پاکیں شپکیں در ہمشاں۔ سستی بچکان اچ۔ ہر کسا وتی کیسہ خواہوں کس پدا داتش نیستی۔ ہچ مشکل نہیں۔ ارے بیا، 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 برتا ہے، برتا کونی رندا۔ آقا، اے مئے شپگیں جاگہ ہیں۔ مر شپ ما قرار ہیں کہ اے جاگہ بھی۔ ہاں؟ ہمدا بمانے۔ انشاءاللہ۔ استاد۔ شمی حالش مزہ چون ہے دی جگہ؟ سک مزہ ہے بھائی، اصلا عجیب ہے۔ ماشاءاللہ۔ اے ہم کڈے توک۔ شیراں بچہ، شیراں بچہ۔ پاتاں کپاتاں۔ اڑے بستگ انت شو۔ بس چہ کوہ کاینت۔ او۔ یک سر رام مچنت۔ یعنی بستگ انت مرو مچن، اولا پسان کمو بدوشن۔ او۔ شون سامیہ نی ایر کنن، یہ وار رام پدا مچنت، وت سامیہ ورن۔ آہا۔ سامیہ بندی ہے دا؟ ہاں۔ یعنی یہ کس، یہ کستریں بلی ورنت نا؟ یہ کاہ نہ ورن۔ آہا، آ کاہ ورنت کمو۔ آ نی کمو وتی توشیا کایا ورنت، شیر نبات ورن یہ نا۔ عشق کنگا من سک۔ کلاہ بدے منا۔ دودا۔ چو مزہ کنی، چو وشی بیگی، چه ہچ پاد نیاگی۔ پادا۔ پادا برو مردم شتا۔ ہچ سرپد نبی داؤد۔ نکو گور کسے؟ بس برتگے شم یا نا؟ ہاں، ہمدا یار دی ما دا نبو بس ہمدا تینے پال دا واتگے چه گرد برا۔ ایشانی گوند کن ماستری نا، آیاں باستری نا۔ ہاں، کہ چانپتگی بچک برا کپتگ، شپ بیتا دارے، تہار بیتا۔ ادا کوڈے کرا پیدا ہے؟ نہ، نہ، چو وقت پر تو چو کپت بردا۔ شمارا گڑا سلاح چیز چون نے؟ سلاح مارا گون نے، مزنیں سلاح مارا گون نے۔ یہ پلنگ خرس نہ شن، ایکوسیستم انچیں۔ پلنگ و خرس نہ، کو مام، مام۔ گورک نے اصلاً۔ گورک ابتار کوہ نے۔ وہدے کہ مثلاً یہ برواں چہ کوہ کلن، نی گورک ساکن بیتیں۔ گورک انچو خطرناک انت، ہمدا نشتگے، کئیت انت پساں بارتیں۔ ادا پاس وپتگ تعداد کم ما بلے پدا بھی پاس، پاس چارتگ یکی دوزیں گورک۔ ادا، ادا، ادا آتکا گو۔ ادا ما پاس چارتا، پاس گرانکتا، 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 دا ادا، ادا، دا آتکا، دا ادا۔ پاس ادا وپتگیں ڈوک پوشتا۔ ادا گورک اتکا؟ ادا، ادا، ادا آتکا، دیتگی، ادا وادری بچا در آتکا، تا کوڈا۔ دا ادا آتکا، ما پاس چار دیتا، پدنی دا اوشتاتا۔ تیار بیتا حملے واسطہ۔ ہاں، او۔ انچو آمادہ بیتا، بلے نی بچا پرز بیتگن، بچا در آتکا، آیا بگر، ہو، ہا۔ نار شتا بلے۔ اے کوہ سرا یک کلاتے ہا۔ آئیں اے کوہ برزیں۔ نی سین اشیں کہ اے تنہا کوہ کہ چہ آدے کوہ چہ جدا ہیں چا۔ یکیں کوہ کہ کوہ سرا کلاتے ہستی۔ باں صبح انشاءاللہ رہیں کلات ہم چاریں۔ بچا ادے مزہ ہے چا بس۔ لازم نہیں من چیزی بگوشیں دو واسطہ۔ اے پاچن تومے گا برای نسل۔ ہاں نا۔ برای حفظ نسل اے پاچنا دارنت۔ بالکل۔ شام چداں چنیں وریں، نک شپا آس دیما انگو آنگو کچاری گپ شپ۔ نی واپسگ ٹیما اودا تلاری ہستیں، تلام بگوشنتی۔ انچیں مزن تلام بی مارا درستن توکا جاگا بیتیں۔ ہم گرمایش کوہ ہم ہستیں، ہم آسی ہم روک بنے۔ نکپی؟ ان نہ، میں تو چانی روچا۔ بنے۔ اشی ہاں تلام۔ ہاں؟ ہمشی؟ ہڈی کنے۔ شاہنشاہ، بیا ترا گوات بجناں۔ اے تلار نہیں بکپی۔ ارے بابا کے کپ گئے۔ کجے؟ کجے؟ سب، سب، سب۔ جایی که خوب است، زیماش پیداست۔ مدن واپس۔ نہ واپس۔ مال، آئیں چر زہر جتی چر اسپیت اسپیت زہر۔ اللہ، عظیم ہاں۔ عظیم میں، عظیم میں۔ چر زہر جتی۔ اگہ اے کارچا زیریں، تہار بیگیں، پیش بور رہے ہیں کہ پیش بور رہے ہیں کہ کوڈے اٹکنے۔ در حین انجام ماموریت متاسفانہ۔ لوٹی درچک سالمین ببری۔ طبیعت ہمش وتی انتقام گری ترا چہ آئے کاظم او تو چپ کتا۔ اے کارمائے نیست تی الا۔ ترمیم و بازسازی۔ بلے نی پل مزن بی نا، سک جالب بی۔ بلے ہمے تاکاں زیراں چے ہوش کننت؟ نہ، ہمشاں زیراں کہ ما برچ تور کنی۔ گوشی لہتے چیز اڈ بی۔ شاید پیسرگیں چیز مہ بی، بلے اڈ بی۔ و بری ہم شوقتر در کچے پیسرگیں چیز اچ۔ پارٹی ورگ بندوبستیں۔ آشپز۔ چون لگے تے؟ ارے ٹیم کنٹین کاون ماونے نزانے ما ساک شدی، بھئی ساک وش پورے۔ گوشے گا ہمیں روب گرجا ہاں وش گندے۔ ساک نگنی بس بیار۔ آموزش زبان جدگالی ہم اکنون۔ پتہ جدگالی جالے زانے چیز چی ہے؟ انگلیسی ہم سخت ٹچ ورگی۔ بی، یعنی اوشت، ایست۔ بی، یعنی جدگالی مثل بی اے، بی، اے بی۔ مثلا داؤد تو اشارہ کنے، اے بی نا۔ سی، سارد۔ دی، جنک، دختر۔ اور ای، اشارے بہ کسی پی۔ ای و کنو ہے۔ ای کاظم کنو ہے۔ چی یاد گپتا۔ پدا ہمیشہ حروفاں اور کا کلمے در کے کام ہے۔ تو چی گوشگا ہے؟ تو چی گوشگا ہے؟ چی؟ چونے اثبات، چونے دلیل ہے؟ یہ چونکہ نوکی زبانی۔ جی، جی، ہما بلوچی رنگا جی و جان نا۔ جدگالی گوں انگلیسی غاطی بی۔ ارے شتا جتا اس ٹوٹل کارا نہیں، اس پکے مغز توکا نورو سب کا۔ نورو نورو نا پکے اتصالی جتا نہیں، جدگالی انگلیسی پکو بس شارٹ بیتگا۔ ہاں۔ کسانے نے۔ 20 کلو۔ ہاں۔ جنرل مان کتا ہے، میں یہ چیزا خیر ہے، شما شام و کو۔ شام و۔ بلے ترا چرکے واپسی نہیں چلو۔ مرد واپسی۔ عزیر واپسی۔ عماد واپسی۔ واپسی۔ تو کنے؟ گرگے ہستے؟ اے۔ گرگے ہستے؟ اے، تو کنے کازے؟ ہاں۔ منا پتو مسافر تی گون نا، اچھو پر نا، نا، لاتی بچے گونے۔ پتہ نہیں۔ اے سین بی۔ سین بی۔ ہما آیا کہ ابھی چیئے پتو مسافر چیئے؟ نا، نا۔ نہ، نہ، شکیل۔ سورچم منی اتر پیش ترا۔ ما سورچم نہیں، ما چم سیاں۔ اسپیت۔ نہ، نہ، نہ۔ دودا ایک گونے۔ ایک ترا گونے۔ ابھی چی لال لو گونے تو چیئے؟ کیسے خواب؟ کیسے خواب والا؟ ہاں نا، کیسے خواب والا۔ بعد معلوم ہے کئی واپسی۔ کیسے خواب بڈا ہے تا بیا کے پول مارے۔ الاسکا پر رو۔ واپسی۔ ہاں۔ کیسے خواب والا یا؟ جلدی کے قربان سرے برے۔ سئے نفر نا۔ ما اش نہ کنے۔ پتہ باز سوچ میں آنا جو اس کرے۔ ما مریض ہے نا واپس۔ نا کام دا زولاٹی در دراج۔ ارے گورا گڑبڑ ہوئی نا۔ ارے حیوانے بی، جنے بی، انسے بی، ہر چیزے بی، ما شم پوشتوں، اودا ہچ پریشان نہ۔ شکیل، شکیل، خدا آخر ڈیالوگ ہم بگوش، من چمپلاں بس بیارتا۔ چمپل نہ پتی نا۔ پتی نا میرے بند۔ نہ، نہ۔ نی بس پارٹی شما شام کو، شما تی پار شما برے وہ جاگہ۔ اگاں انچو کہ چارے بعد چہ 4 ساعت قدم جنگ و کوہانی سرا سرکپگ ما رستیں ہما کماش جاگہ یا، ہما کماشے کہ ما قرار شپا ہمدا بداریں۔ لہتے بچک و کڈے توکا وپسی و لہتے یک کہ کیسے خواب گونے آ رو، چی؟ تلار چیرا وپسیت۔ بہرحال گڑا بان صبح زانگ بی کیسے خواب والا کہ تلار چیرا وپتگاں وشیں وابے جننتیں یا کڈ والا وشیں وابے جناں۔ و باندگی روچا چی بی اور چی نہ بی، ایشاں انشاءاللہ دومی قسمت ہم اڈ کنیں و ایر کنش۔ امید ہے کہ اولی قسمت شمارا وش بہ بیت، بلے مطمئن بہ بیت کہ دومی قسمت باز وشتر بیت چہ ایشی اچ۔ وش، خدا حافظ۔ تئی